مەلۇم بولۇشىچە، خىتاي دوختۇرلىرى مۇھىم ئىچكى ئورگانلارنىڭ تىرىك بىمارلاردىن كېسىپ ئېلىۋېلىپ، ئۇلارنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. ئاۋسترالىيە دۆلەت ئۇنىۋېرسىتېتى سىياسەت ۋە خەلقئارا مۇناسىۋەتلەر دوكتورى روبېرتسون بىلەن ئىسرائىلىيە ئەزا كۆچۈرۈش ئىلمىي جەمئىيىتىنىڭ ئەزاسى پروفېسسور لاۋى قاتارلىقلار ئۆپكە ۋە يۈرەك ئەزالىرىنى كۆچۈرۈش ئوپېراتسىيەسىگە ئائىت مىڭلىغان خىتايچە ماقالىنى تەھلىل قىلغان بولۇپ، ھەيران قالارلىق كۆپ ئوپېراتسىيە مىساللىرىغا ئاساسەن، ئىچكى ئەزالىرىنىڭ تىرىك ئادەمنىڭ بەدىنىدىن ئېلىنغانلىقىنى بايقىغان. بۇ تەتقىقات شەرقىي تۈركىستاندىكى نەچچە مىليون لاگېر تۇتقۇنلىرى ۋە تۈرمە مەھبۇسلىرىنىڭ خالىغان چاغدا ئورگان تەمىنلەشكە ۋە ئۆلۈشكە مەجبۇر بولىدىغانلىقى ھەققىدىكى ئەندىشىنى پەيدا قىلغان. ئىگىلىنىشىچە، تۈرمە ۋە لاگېردىكى ئۇيغۇرلارنىڭ بىيولوگىيەلىك ئۇچۇرلىرى خىتاينىڭ ئورگان ئامبىرىغا بىۋاسىتە ئۇلانغان بولۇپ، قايسى تىپتىكى ئورگان تېپىلىپ قالسا، شۇ ئىنسان قۇربانلىق نىشانىغا ئايلىنىدىكەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 8-ئاپرېلدىكى خەۋىرىگە قارىغاندا، تەيۋەن ئۆز دۆلىتىدىكى 100گە يېقىن خىتاي شىركىتىگە قارىتا تەكشۈرۈش ئېلىپ بارغان. بۇ شىركەتلەرنىڭ تەيۋەن يېرىم ئۆتكۈزگۈچ ئېنېرگىيەلىرىنى ۋە باشقا تېخنىكا ئىقتىسادلىرىنى نىشان قىلغان توغرىسىدا ئەيىبلەشلەر بار. دۇنيا يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش مىقدارىنىڭ 40% پىرسەنتىنى ئىگىلەيدىغان تەيۋەن يېرىم ئۆتكۈزگۈچ شىركىتىنى ئۆز ئىچىگە ئالغان شىركەتلەر دۇنيادىكى ئەڭ ئىلغار ئۆزەك ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنىڭ 98%ىنى ئىگىلەيدىغان بولۇپ، تەيۋەن بۇ جەھەتتە خىتاي ئېھتىياجلىق تەجرىبىگە ئىگە. پاكىستان مۇسۇلمانلار بىرلەشمىسى ناۋازنىڭ رەھبىرى شاھباز شەرىف پاكىستان مىللىي مەجلىستە باش مىنىستىرلىققا سايلانغاندىن كېيىن قەسەم بېرىپ ۋەزىپىسىنى باشلىدى. ئاقساراي باياناتچىسى جېن پساكى پاكىستاندىكى ھۆكۈمەتنىڭ ئۆزگىرىشى توغرىسىدا، گۈللەنگەن ۋە دېموكراتىك پاكىستان ئامېرىكىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەر ۋاقىت ئىنتايىن مۇھىم. بۇ دۆلەتنىڭ رەھبىرى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئۆزگەرمەيدۇ، دېدى. كورونا ۋىرۇسى تۇنجى بولۇپ ئوتتۇرىغا چىققان ۋە نۆۋەتتە يېڭى يۇقۇم مەركىزىگە ئايلانغان خىتايدىكى خەلقنىڭ ئىسيانلىرى دىققەت تارتتى. نۆل يۇقۇم سىياسىتىدىن ۋاز كەچمىگەن خىتاي دائىرىلىرى مىليونلىغان پۇقرالارنى داۋاملىق كارانتىن قىلماقتا. شۇ شەھەرلەرنىڭ بىرى بولغان شاڭخەيدە تەمىنلەش يېتىشمەسلىك بۇلاڭچىلىق ۋەقەلىرىنى كەلتۈرۈپ چىقاردى. دائىرىلەر بۇ رايوندىكى ئاھالىلەرگە ئۆزىنىڭ ئاساسلىق ئېھتىياجىنىڭ بېرىلگەنلىكىنى بايان قىلغان بولسىمۇ، ئەمما سۈرەتلەر ئەمەلىيەتنىڭ ئوخشىمايدىغانلىقىنى ئاشكارىلىدى. رۇسىيەنىڭ ئۇكرائىناغا قىلغان ھۇجۇمىنى ئىشغالىيەت دەپ تەسۋىرلەشنى رەت قىلغان خىتاي دائىرىلىرى ئامېرىكىنىڭ ئۇكرائىنادا ئېلىپ بېرىۋاتقان ئۇرۇشتا باشقا دۆلەتلەرنى رۇسىيەگە ئىقتىسادىي جازا يۈرگۈزۈشكە مەجبۇرلاش ئارقىلىق مالىمانچىلىقتىن پايدا ئالماقچى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. رۇسىيەنىڭ 21 ئاۋىئاتسىيە شىركىتى ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئۇچۇشىنى چەكلەنگەن ئاۋىئاتسىيە شىركەتلىرى تىزىملىكىگە كىرگۈزۈلدى. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى بۇ ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ خەلقئارا بىخەتەرلىك ئۆلچىمىگە يېتەلمىگەنلىكىنى قارار چىقىرىشنىڭ سەۋەبى دەپ كۆرسەتتى. رۇسىيە ئاۋىئاتسىيە شىركىتىنىڭ 21 شىركىتى بىلەن بىرلىكتە ياۋروپا ئىتتىپاقىنىڭ قارا تىزىملىكىدىكى ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ سانى 117گە يەتتى.